انجمن تاجران بلوچستان ءِ رہشوناں گوشتگ کہ وفاقی کابینہ ءِ مارکیٹ ءُ ریسٹورنٹ ءِ مہلہ بند کنگ ءِ فیصلہ ءَ رد کنیں۔ گوادر ءَ حق دو تحریک ءِ زہرشانی کنوکانی دیمی زر ایکسپریس وے ءَ نندانک، گوادر پورٹ ءِ راہ بند۔ اش انت سرحال، منا چہ آساپ آن لائن ءَ شرپ شات۔ اے وہدا بلوچستان ءَ سہب ءِ 7 بجیں، دسمبر ءِ 23 تاریخ ءُ روچ جمعہ ایں۔ دلگوش کنے سرجمیں حالاں۔ انجمن تاجران بلوچستان ءِ رہشوناں گوشتگ کہ آ وفاقی کابینہ ءِ مارکیٹ ءُ ریسٹورنٹاں شپ ءِ 8 ءُ آروسی ہالاں شپ ءِ 10 ءَ بند کنگ ءِ فیصلہ ءَ رد کناں۔ حکومت پیشدارگی گامگیج زورگ ءِ بدل ءَ معاشی بحران ءِ نیمگ ءَ دلگوش بداں۔ اے وڑیں معاشی جاوراں کاروبار ءَ زوت بند کنگ تاجرانی تباہ کنگ اِنت۔ انجمن تاجران بلوچستان رجسٹر ءِ صدر رحیم آغا ءُ اے دگراں وتی بیان ءَ گوشتگ کہ گوستگیں وہد ءَ ہم چشیں فیصلہ پنجگور ءِ کاروباریاں گوشتگ کہ جیرک ءُ چیدگی سیمسر ءَ اثرداریں مردمانی گاڑی اجازت دئیگ بوگ ءَ اَنت، بلے آہانی نام ءُ ٹرپ نمبر گار اَنت۔ اثرداریں مردمانی نمبر کدی ہلاس باں ءُ مئے نمبر باریں کدی کایاں۔ ما ہر روچ ڈپٹی کمشنر ءِ کارگس ءَ رویں ءُ کائیں، بلے مئے نمبر نئیت۔ آہاں گوشتگ کہ آہانی کار ءُ روزگار گوں سیمسر ءَ بندوکیں ءُ کاروبار ءِ درستانی حق ہست، بلے مارا چرے حق ءَ ضلعی انتظامیہ ءَ زبہر کتگ ءُ سرجمیں سیمسر ءِ کاروبار لہتے وتی پسندیں مردمانی دست ءَ داتگ۔ آہاں گوشتگ کہ اگاں ضلعی انتظامیہ ءَ آہانی جیڑہانی نوٹس نہ زرت، گڑا چیدگی ءُ جیرک بارڈر ءَ بند کنیں ءُ نندانک جنیں، گڑا مئے زہرشانی ءِ ذمہ وار ضلعی انتظامیہ بیت۔ لسبیلہ ءَ دو دگہ دگہ واقعہاں دو مردم بیران ءُ دو زدگ بوتہ۔ ریسکیو کاردارانی گوشگ اِنت کہ بیلہ ءِ نزیک ءَ مین آر سی ڈی روڈ قومی شاہراہ ءَ مجید ہوٹل ءَ ٹرک ءُ موٹر سائیکل ءِ ڈوک ورگ ءَ موٹر سائیکل سوار عنایت اللہ ہما وہدا مرتہ۔ عنایت اللہ ءِ بابو ہزارہ ٹاؤن کوئٹہ ءِ جہمنندے۔ دگہ واقعہ ءَ مکران کوسٹل ہائی وے دلسوز چڑھائی ءَ ٹرالرے کپتہ ءُ ڈرائیور عبدالرشید بیران بوتہ۔ نعمان ءُ مراد نامیں دو مردم زدگ اَنت۔ لاش ءُ زدگ ڈسٹرکٹ ہیڈکوارٹر اسپتال اوتھل ءَ رسینتگ اَنتش۔ گوادر ءَ حق دو تحریک نندانک 57می روچ ءَ برجاہیں۔ رہشوناں نندانک دیمی زرا ایکسپریس وے ءَ برتگ ءُ گوشتگ کہ داں آہانی لوٹ پورا کنگ نہ باں، نندانک جاری بیت۔ نندانک ءِ سبب ءَ گوادر پورٹ ءَ روکیں راہ بند اَنت۔ مولانا ہدایت الرحمان، حسین واڈیلہ ءُ ایدگہ رہشوناں تران کتگ ءُ گوشتگ کہ مئے لوٹ مہلوک ءِ لوٹ اَنت، آہانی نندانک ءِ مقصد ہمیش اِنت کہ گوادر پورٹ ءِ آپریشنل نظام بند بہ بیت ءُ چائنیزاں ہوار کس روڈ ءَ گوزگ ءِ اجازت نہ بیت۔ کابینہ ءِ اقتصادی رابطہ کمیٹی ءَ گوادر ءِ دریاورداں بوٹ انجن بہا زورگ ءَ کمک کنگ ءَ 82 کروڑ ءُ 27 لکھ کلدار ءِ تکنیکی ضمنی گرانٹ ءِ منظوری داتہ۔ اقتصادی رابطہ کمیٹی ءِ وزیر خزانہ سینیٹر اسحاق ڈار ءِ سروکی ءَ بوتہ۔ دیوان ءَ گوادر پورٹ اتھارٹی ءِ واستہ 82 کروڑ 27 لکھ 50 ہزار کلدار ءِ تکنیکی ضمنی گرانٹ ءِ منظوری دئیگ بوتہ۔ اے گرانٹ بلوچستان فشریز ڈیپارٹمنٹ ءَ رجسٹریں دریاورداں بوٹ انجنانی بہا زورگ ءَ کارمرز کنگ باں۔ نوں ملکی ءُ درملکی حال۔ دفاع ءِ بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ بلوچستان حکومت بیسہ زورگی بہ بی، گڑا توانائی ءِ لائف لائن بدل کنگی اِنت۔ کوئٹہ ءَ توانائی ءِ پہریزگ ءِ اسٹریٹجی روڈ میپ ءِ بابت ءَ دیوانے بوتگ کہ آئی ءِ تہا بلوچستان اسمبلی ءِ باسک ءُ واکداراں ابید دفاع ءِ بنجاہی وزیر خواجہ آصف ہم ہوار بیتگ۔ دیوان ءَ تران کنان ءَ خواجہ آصف ءَ گوشتگ کہ پہ مئے ملک ءَ توانائی ءِ پہریزگ المی اِنت۔ مئے حکومت ءِ کوشش ہمیش اِنت کہ مالی جیڑہ گر ءُ دار کنگ بہ باں۔ مالی وسیلہ ہما وہد ءَ گیش باں کہ توانائی ءِ پہریزگ ءِ راہ ءُ در شوہازگ بہ باں۔ اقوام متحدہ ءَ ایران ءَ زہرشانی ہلاپ ءَ کریک ڈاؤن ءُ انسانی حقانی ہلاپ ورزی ءِ پٹ ءُ پول ءَ سئے سروکیں جنینانی کمیٹی جوڑ کتہ۔ اے کمیٹی ءَ اقوام متحدہ ءِ انسانی حقانی کونسل ءِ سروک پیڈرو ولگاس ءَ جار جتگ کہ بنگلہ دیش ءِ سپریم کورٹ ءِ وکیل سارہ حسین، پاکستان ءِ قانون ءِ پروفیسر شاہین سردار علی ءُ ارجنٹائن ءِ انسانی حقانی کارکن ویویانا کرستیسیوچ ایران ءَ فیکٹ فائنڈنگ مشن ءِ آزادیں باسک باں۔ بلے دومی نیمگ ءَ رسانکدراں اے حال شنگ اِنت کہ مشکلیں ایران اے سئیں جنیناں ملک ءَ پترگ ءُ وتی مشن ءَ کار کنگ ءِ اجازت بہ داں، پرچا کہ تہران ءَ میان استمانی پٹ ءُ پول ءِ مخالفت کتگ۔ ایش اتنت انوگیں ہال۔ پہ گیشتریں ہالاں بچارت مئے یوٹیوب چینل ءَ یا وزٹ بکنت مئے ویب سائٹ www.asaponline.com ءَ۔ نوں منا شرف شاد ءَ بدیت اجازت۔ شمئے روچ پہ ایمنی ءُ تاہیر باتاں۔